رویں کیچ ءَ پروگرامے بوتگ کہ یوتھ ایکشن کمیٹی نیمگا معذورانی روچ ءِ درگت ءَ مراگش ءِ ہاسیں مہمان ای ڈی او فیمیل میڈم زمرد بوتگ۔ او دلگوش کنے سرفراز شاہ ءِ رپورٹ ءَ چہ کیچ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ یوتھ ایکشن کمیٹی کیچ ءِ چیردستی ءَ معذورانی حوالہ ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ ہاسیں مہمان ڈی او فیمیل کیچ زمرد واحد، ڈائریکٹر سوشل ویلفیئر قدیر لقمان ءُ دگہ سیاسی ءُ چاگردی راہشون ساڑی اتاں۔ مراگش ءَ پد یوتھ ایکشن کمیٹی کیچ ءِ کارمستر بانک زرگل بلوچ، کمک کارمستر سلمان بشیر ءُ یک معذورے ءَ گوشت۔ منی بلڈیں باز، دل بڈی باز، ما خوشی رستہ، اے خوشی رستہ، ما نزانتہ چوش چین کو نکتا، سرکار مئے واسطہ چی چی کان نکن، ما وش خوشی مرچی رستہ۔ معذور باز کت کن، وانی، نوکری گی، پوسٹ گی، ہرچی کت کن۔ ہرچی کت کن معذور۔ تے ملک ءِ توکا ہرچ وڑیں مردمے بہ بی، آ معذوراناں وتی معاشرہ ءِ یک مردمے بہ سمجھی۔ مئے کرا معذوراناں یک الگ مخلوق، یک الگ انسانے سمجھگا، بلکہ ما مرچی یوتھ ایکشن کمیٹی نیمگا چی پروگرام برجاہ داشتا، آئی ءِ مول ءُ مراد اے بوتا ایشاناں ہم حق استیں، ایشاناں بھی چیز استیں، ما ایشانی گوں بھی پروگرام بکنیں، ایشانی گوں ما ڈیبیٹ بکنیں، ایشاناں ما بلکہ لیب ءِ جاگہ بدیں، ایشاناں ما انچیں جاگہ، اسپیسیفائی جاگہ بدیں کہ واقعی بہ سمجھاں ما ڈسیبل نہ آں، بلکہ و مرچی اویئرنس ءِ حوالہ ءَ چونہا مین مقصد اویئرنس بوتا و سرپد کنائینگ بوتگاں کہ ادا چوشیں اسکولے استیں، مئے سیاسی ورکرز و کہ سول سوسائٹیز، اسٹوڈنٹس درو انوائٹ کنگ بوتگاں تاکہ درستاناں اے سرپدی دیگ بہ بی، اویئرنس بہ بی کہ ادا چوشیں گونڈو استیں، آ شمئے امپورٹنٹ دیگ لوٹاں، آ شمئے وھد ءِ راہچاراں، آہانانی حق دیگ بہ باں۔ اے پلیٹ فارم ءِ مقصد ہمے بوتہ مرچی۔ چی تربت ءَ ہم معذور ڈے بنائینگ بوگا ایں۔ معذورانی ہمے گوشگ ات کہ ما ہچ نہ لوٹیں، مارا بس دلبڈی دیگ بہ بیت۔ انسان چہ جسمانی اعضا چی معذور نہ بیت، آ بلکہ وتی سوچ و فکر ءَ چی معذور بیت۔ اگاں مارا دلبڈی دیگ بہ بیت، دنیا ءِ ما ہر پڑ ءَ کامیاب بوت کنیں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز۔